بسم الله الرحمن الرحیم وربک الغفور او رب ستا دی بخون کے ذو رحمتی خاوند مهربانی لو یواخذهم کچرتنی ولی دی لرا بما پاغسبانی کسبو چکڑی دی دی لعجل لهم العذاب نخامخا پتلوار بے ورکڑو دی لعذاب بل لهم موعد بلکی دی لدوادا لن یجدو چری بنومی من دونه ما سوا دالانا موئلا زید پنا و تلک القرآ و دارنگ کلوالا آلکنا و ملاکڑی دی منگ دی لرا لما ظلمو ورکلا چی ظلمو کدی وجعلنا وگرزولی منگا لمالکیم دپار دالاکت دی موعدا وادا وَإِذْ قَالَ موسیٰ یاد کسوک چوی موسیٰ علیہ السلام لفتاو خادم خپلتا لا ابرحو ہمیشہ بیما حتی تردی پوری ابلعا چورسما مجمل بحرینی زید جمع کی دود دو دریابنو تا او امضی اقبا یا زنب دیر زمانا فلما تبلغ کلا چورسید مجمع بینهما زید یو زیکی دود دو دریابنو تا نسیا ایرکو تو ما میخ پل لرا فتخذ سبیلو وینی سلال عرق پلا فی الباری پا دریاب کی سربا سرنگا فلما پسر کلا جاوزا چی تیر و تو قالا ویویلی اولی فتاونو کر خپلتا خادم خپلتا آتنا غدا انا روڑا منگتا روٹای د غرمی لقد لقینا تاگی سرا مخشو منگا من سفرنا د سفر زمنگنا آزان سبا دیستڑی والی سرا